سائين پنهنجي مرشد سان محبت اٿس. سائين مهرباني جو سوال اٿو. اي پير پرستي جو جيڪو غلط لفظ ترجمو ڪندا آهيون پاڻ اها انتهائي بي ادبي آهي الله وارن جي. پير پرستي ڇا آهي؟ توهان مسجد جي امام پرستي ڪندا آهيو شرڪ ناهي. اتباع هي نه ته اتباع کان سوا ته قرآن کي هٿ لائڻ به اسان کي الله نه ٿو ڏي ته جيڪڏهن اسان اهدنا الصراط المستقيم گهريو آ ته رب صراط القرآن والحديث نه چيو آ. جاهل کي سمجهايو ته الله وارن جي پويون، اولياء جي پويون، اڪارب جي پويون قرآن به ملندو، مصطفيٰ به ملندو، رب به ملندو. ڪجهه دين سمجهو، چريا نه ٿيو، فيس بڪ تي نه ويهو، فيس بڪ تي اڪثر چريا ويٺا هوندا آهن، توهان جي لاء وڏو ملا آهن. آيت نمبر ٻڌائي ٿو، قادياني پنهنجي نبوت قرآن مون ثابت ڪريو ته مڃيندؤ؟ قرآن کي قرآن چئبو تڏهن ڪري آ جو لفظ به خدا موڪليا معنيٰ به اهو لفظ توهان چئو مان سان گڏ لفظ به قرآن جا الله نازل ڪيا معنيٰ به جيڪڏهن معنيٰ نازل ٿي آ لفظ نبي سائين جا آهن ته اهو حديث آ جيڪو قرآن پڙهي ٿو معنيٰ حضرت مدني واري نٿو ڪري، حضرت گنگوهي واري نٿو ڪري، شاهه ولي الله واري نٿو ڪري، صحابه واري نٿو ڪري، اهو ترجمو قادياني مودودي جو قبول ئي ناهي جو منهنجي پاڪ پيغمبر سائين چيو آ، من قال في القرآن برأيه فاصاب فقد اخطا جنهن پنهنجي راء سان قرآن جو ترجمو ڪيو، نبي انهي جي ترجمي کي تفسير کي مردود چوي ٿو، اسان به مردود چئون. جي گڏيل آهيو ته حق تي آهيو، جي وڇڙيل آهيو ته شڪ تي آهيو. ٻه لفظ ياد ڪيو، جاتي حق آ اتي شڪ، جاتي شڪ آ اتي حق ناهي. الله وارن جي پهچان ڪيو، علماء جي جتيون اسان جي سر جو تاج آهن، باقي جيڪو توهان فيس بڪ تي مولوي ڏيکاريو ٿا مسيت وارو، مولوي ڏيکاريو ٿا مسيت وارو اها بي غيرتي توهان وٽ آ توهان جو ماڻهو آ رڳو ڏاڙهي رکڻ سان مولوي ناهي ماڻهو توهان جو آ توهان مسيت ۾ پاڻ موڪليو آ انهي کي توهان چيو آ ته ائين ڪر توهان مووي ٺاهي آ توهان بي حيائي ڪئي آ بي غيرت توهان هو جو ڏسو به ٿا ڏيکاريو به ٿا جيڪڏهن اسان جي مسجد ۾ اهو واقعو ٿئي ها اسان فير هڻون ها نبي جي ذات چوي ٿي رسول الله جي شريعت چوي ٿي جيڪو بي حيائي ڏسي انهي کي اتي ختم ڪري اسان جي امام ابو حنيفه رحمة الله جو اهو فتوو آهي ته جيڪو لواطت ۾ پڪڙيو وڃي انهي کي قتل ڪيو گهوڙا ناهن اهو زمين تي نه گهري جو پڇڙو ڪرائڻ وارا به توهان آهو ڪرڻ وارا به توهان آهو ٻوٿ به توهان جو آهي ماڻهو به توهان جا آهن عالم دين حافظ قرآن باقي جيڪڏهن توهان پنهنجي حصي جو قوم جو خزانو خرچ ڪري يونيورسٽي جي گٽرن ۾ ٻال رلن ٿا توهان کي شرم نٿي اچي؟ اري ڇڄ ڳالهائي وري پرون ڳالهائي توهان جي منهن ۾ بچا ڇا پيا چاهين توهان هسپتالن ۾ هلو ته ميڊيڪل ڪرائي ڪري ڪيترن عورتن جا حمل مهيني ۾ ڪرن ٿا ۽ توهان جي ادارن جا استاد ۽ طالب علم انهي ۾ اول نمبر تي آهن پوري ورلڊ ۾ توهان کي حياء نٿو ٿئي ۽ هڪڙو مصنوعي ڊرامو ٺاهي ڪري ڪي فلاڻي مولوي جي بس آ فلاڻي مولوي جا اڙي مولوي خوش آ ته رب سائين انهي کي خوش رکيو آ اسان فقيرن کي ڪائي پرواهه ڪونهي بس تي ويهون يا موٽر سائيڪل تي اسان ڪنهن جي پيء جا نوڪر ناهيون اسان رب جا نوڪر آهيون رسول الله جا نوڪر. ڪنهن جا نوڪر هو توهان؟ عالمن جي خلاف، قاري صاحب جي خلاف، حافظ صاحب جي خلاف. مان توهان کي چوان ٿو، توهان منهنجي نعت خواني نه ٻڌو، توهان منهنجي هيء نصيحت ٻڌو، جيڪڏهن حافظ صاحب جي خلاف، مسجد جي خلاف، مدرسي جي خلاف توهان جو استاد به چوي، ادب پنهنجي جاء تي، ڳالهه تي اعتماد نه ڪيو، انهي کي اهو لفظ چئو جيڪو قرآن ۾ بيٺو آهي، سبحانڪ هذا بهتان عظيم. بهتان چئو، سبحانڪ هذا بهتان عظيم، عالمن تي بهتان، مسجد وارن تي بهتان، توهان کي ٻيو ڪو ڊرامو هٿ نه آيو آ، پڇاڙي جو توهان اهو به پنهنجو وڏو پيشاب توهان کاڌو آ، توهان کي حياء نه ٿيو، توهان کي شرم نه ٿيو، توهان انهي ماڻهو جو نالو ٻڌايو جنهن مووي ٺاهي آ، توهان انهي مولوي جو ايڊريس مان کي ڏيو ته توهان کي خبر پئي، توهان حياء واري تعليم حاصل ئي نه ڪئي آ. توهان کي شرم جي معنيٰ ئي نٿي اچي. حياء قرآن ۾ آهي. حياء آسمان کان لٿو آ. رسول الله صلعم فرمايو، جيئن قرآن الله سائين عطا ڪندو آ ائين حياء به عطا ڪندو آ. الحياء شعبة من الايمان توهان جي ادارن ۾ ايمان ناهي ڇو جو قرآن ناهي. جاتي قرآن آهي ايمان آ، جاتي ايمان آهي اتي حياء.